انور اقبال بلوچ ہما رژنائیں ستارہ انت کہ آ مروچی مئے نیاما نہ انت، بلے آئی رژنائی نہ فقط بلوچ چاگرد بلکیں ہمک پاکستانی دلا موجود انت۔ انور اقبال بلوچ ء وتی اداکاری ء چہ درستانی دل ء جاہ کتگ۔ 25 دسمبر 1949 ء ودی بوتگیں اے ستارہ نامداریں راہشون حاجی محمد اقبال بلوچ ء لوگ ء ودی بوتگ و وتی اداکاری ء چہ اداکاری ء جوہر و شمع آخری چٹان ء وڑیں نامداریں تامر ء پیش داشتگ۔ ایشی ء ابید ہم انور اقبال بلوچ ء بازیں ٹیلی ویژن سیریزاں فلم کار کتگ۔ آئی ء پاکستان ء اولی بلوچی تامر ہمل و ماہگنج جوڑ کنگ ء تاج ہم سرا انت۔ انور اقبال صاحب ء سالروچ ء درگت ء مئے گما لائن سرا وژنری گروپ ء سی ای او و راجی راہشون واجہ احمد اقبال بلوچ لائن سرا موجود انت۔ جی سر، واجہ مئے کمیں مارا انور اقبال صاحب ء خدمات و آئی زند ء بطور برات چون بوتا، اے بابت ء سرپدی بدے۔ منت واراں۔ انور اقبال صاحب جو ہستیں، یک میان استمانی جو ہستیں لیول ء یا قد ء مردم ہستا۔ اور آ جو ہستیں، اگر تو آئی ء فلمی اور آئی ء فن ء حوالے ء چہ گپ بکنے، تو آ جو ہستیں یک ہما سیمسر ء بوتا کہ تو آئی ء گوشت کنے کہ آ انٹرنیشنل لیول ء یک آرٹسٹ ء، اور آئی ء جو کرد ء، آئی ء جو کار ہستتاں، آ مردماناں سک باز دوست بوتا۔ ایون اگر آئی ء ما فن ء حوالے ء چہ آئی ء شروعات زندگی ء گپ بکنیں کہ اولی ڈرامہ آئی ء شمع بوتا اور آئی تہا آئی ء کردار ناناکی جان کمرو بوتا، تو آئی ء مردماناں انچو دوست داشتا، انچو پسند کتا، مروچی روچ تک ہمے ناناکی جان کمرو مردماناں یاد ء انور اقبال ء۔ پدا آئی ء دنیا ء اولی بلوچی فلم ہمل و ماہگنج جو ہستیں آ اڈ کتا، بنائینتا اور آئی ء تہا بلوچی زبان ء نامدار شاعر، گشندہ اور ہدایتکار درا موجود بوتگاں اور آئی ء مول و مراد ہمیش ات کہ بلوچ ء جو ڈگار ء گوما جو مہر ایں، جو حب الوطنی ایں، آئی ء ما آشکار بکناں، آئی ء ما دنیا ء دیما بیاراں۔ مطلب فلمانی توکا چوشیں اسٹوری آرگ نہ بی، فلمانی توکا ہمیشہ عشق و محبت اسٹوری آرگ بیتے تاکہ گیش ء چہ گیش مردم جو ہستے آئی بچاراں۔ بلے آئی ء توکا بھی آئی ء جو کردار ہمیش ات کہ بلوچی روایتانی مطابق آئی ء جو ہستیں یک بہادری ء اور یک پرتگالیانی خلاف جو کہ مردماناں جدوجہد کتا، ہما پیش داشتا کہ چون آیانا وتی ڈگار رکینتا اور وتارا وشنام کتگے۔ تو اے آئی ء کرداراں چو ما گپ کنگا بیائیں تو بازیں چیزاں۔ دومی چیز سوال ہمیش ات بحیثیت برات یک جوانیں مردم ء، مہرداروکیں مردم ء، دو سنگتانی گونا بیتا، یک غریب طبیعت ء مردمے بیتا۔ ما یہ سنگت دیستگاں کہ باز زردار نہ بوتگاں، بلے آ بھی آئی گوما ہور بوتگاں، ہر جاگہ ء شتگاں، اتکگاں۔ تو یک شریں آئی ء پی آر، شریں جو ہستیں صورتحالے ہستا اور مردم دنیگا تک آئی ء سال روچ ء بھی جوڑ کنگ ء اور آئی ء بابت ء گپ و حال بھی کنگ ء۔ جی۔ باز باز منتوار سر، تو مارا آئی ء زند ء بارگا کمو سرپدی دات۔